يقول بالأمس يوم الجو صافي معي كان، لاقيت من حولي كثيرين الأصحاب، واليوم يوم جوي تعكر وما زال، يوم الظروف لقاتني تحت الأنياب، وقت الشدائد ما لقيت أي إنسان، الكل منهم يا رفيقي معي عاب، حتى الرسائل ما يردوا إلى الآن، كلا عرف وضعي وكلا علي غاب، لكن بعون الله ربي معي كان، صمت لين الوضع عود معي طار، ومن بعد ما جتهم علومي يا ذيبان، تغيروا بشويش أصحاب وأقراب، والكل جاني يطلب العذر ندمان، ويلقي لي أعذاره بطيبه وآداب، وأنا أدري إنهم ما بهم ذرة إيمان، بعد المصالح يطردوا باسم الأحباب، قلت اسمعوا يا كل إنسان شيطان، الوقت بين كل عائب وكذاب، لا أشوفكم قدام وجهي من الآن، إلى جهنم يا عديمين الأنساب، أصحاب في وقت الوغى ما بتبتان، يستاهلون الرمي من راس مرقاب.